نن معاشی بحران دے منگ تا پتہ لگی کہ پیٹرول پمپ کے ولار دے تب ورطوے پیٹرول واچو آغا پا سوچ کی کہ دا کریانی پا دکان کے ناسی پا سوچ کی زد اختر پا ورز باندی دا اختر منز ما پڑاو کورا روانو ما پا دے پی خور کے پا چوکی او بابا ناسو دا اختر ورز دا او زانتے گینتری او کودال او بیلچک خودے دا او پا دی چہرہ باندی دیر زیاد خفگان پرو تو زور تو درے دم ماوی بابا جی تو ولی ناسے تو کور تا نزیز تا کور نشت دے زد آغد آغی اوخ کو دا آغی دردونو ترجمانی نشم کولے خو ما تا وی سنگ لارشم نمی بچولا جامع اغسطی دی و نمی پیزار اغسطی دی زکا کور تزمن اول تپوس بدائی نو دا دینا دا خدا چی بس دا اخترم دل تا بار تیر کم که دا اختر پورس چرتا چا مزدوری لبوت لما گورا دیر خلق داسی دی منزو کو جماعت نا روزو کنا سوار لسوالگری دیو جماعت مخیطا ناسی پیغلی جنکی چی پا سر باندی دی عزت صادر پکارو دا دی ٹول پلازو مخیطا اخوی سوال کئی لگیا دی ہے دا دوی دا عزت محافظ سوک دے زوس گورم پنن سمات دور کے ماشوم بچے پدے گرم زمکا باندی سملولے دے پدے خیٹا باندی ورطا دے بجلی بل کے خودے دے وی زمان ندیاڑشت دے نمی مزدورشت دے زمان خود چت لہڑی مات دکھنا زبدا بل دا کمزے نا داخلو ما زمان مور بیمار دا اغیلا بدا کمزے نا دوایانی کوم زمان پلار بیمار دے داغا علاج بسنگ کوما نن زب تکلیف کے ما زویم کہ دا آغی سرمایہ دار سرا دا آغی مالدار سرا دا آغی عیاش سرا ستاد غریبی ستاد اوخ کو فکر نشتا نو منگ سرا خوشتا دے کنا رازی کہ یو ڈوڑی دا دا با نیمکو نیمہ با دا گاونڈیانو خری نیمہ با منگ پخپلا باندی اخرو آواو دا اغا مزاجو چی قرآن بیانی اشداء علی الکفار رحماء بینهم زلونم سخشوی دینو خبر را باندے اثر نکئی سوک جاڑی بس جاڑی دی کنا گرم خواہ غزی چی پا کمزے اور بلیگی کہ تو اس ماتوے چی زما پو خیٹا دڑ دے کنا زبے مڑا سے گپ لگے اوخ کے وچول زدکے آغا انسانیات آغا دا سجدو حسن آغا دا شپید جڑا گانے آغا دا ختم نبوت دفاع آغا دا ناموس صحابہ دفاع آغا دا ابو بکر صدیق صداقت آغا دا حضرت عمر عدالت آغا دا حضرت عثمان سخاوت آغا دا حضرت علی شجاعت آغا دا بی بی فاطمہ حیا عفت و پاک دامنی کہ وجود ترازی عمل ترازی زمات دیزے دا ناست خبرہ یاد ساتی دا دے اعمال دا حسن پا بدلکی با رب العالمین دا رحم فیصلی را لیگی انشاءاللہ اغوی کربا میل مراغے نو دیو بے مڑاکڑا اے پخبل بے ورزراسی لاسک تکو ملما بے مڑاولو منگتے انسانیت خود لے دے دیو چیلی سربو پو کورونو بے گرزو دوی بے منکشتا اگوی بے منکشتا دوی لورکی واپس بے ماغی کور ترا گئے سوک زکاة اخستو والا نو منگ جماعت کی منزو کو نو منگا پدی سوچ کی چی اللہ اس با منگ دعا کو چی اللہ زمانگ پا حال باندے رحمو کا آغا گھٹ کی او دا پریاد آواز رازی آغا گھٹ کی دا پریاد آواز رازی خلق سے پریاد کئی تاستا پتا دا آغا سرمایہ دار آغا مالدار آغا عہدیدار چی پا لکن روپو کی آغا تنخواہ اخلی
سبا به تا نه دا پوښتنه ضرور کیږي چې تا په مړه خېټه وخوړه من جنبه کبدا جائعا او ستا دا ګاونډي نهر اوده شو تا د ده فکر کړی دی او که نه دا پوښتنه به وي زما په خیال جومات کې صرف دا آوازونه دي څوک وایي ګردې مې خرابې دي څوک وایي کمزوری ما څوک وایي لاس مې تنگ دی کاش برس جائے یوں ہی نور کی بارش ایمان کے شیشوں پہ بڑی گاس جمی ہے ذکا خود بدر دردون نخکاری ذکا خود تبوک دردون نخکاری کمبل راخ کا موبائل رو باسا سوک میں نہیں نیو کوٹپ کی زان پسے وربن کا او سوک میں نہیں نی یاد ساتو ان ربکا لبالمرصاد حقیقت دے تاسو ماتا گو رئی زسنگ نیغ ناستے مالا حیا رازی چی دومر خلق تا تا گوری خواہ سکرین او کیمرہ لگے دلے دا مالا حیا رازی نو رب کائنات تا تا گوری کنا تا ولی نا پوئے گے او دا سی گوری لکا خکاری چی خپل خکار تا شیشہ غستے دے ثلاثة إلا هو رابعهم دا قرآن مزاج دے تاسو دری سلورم اللہ دے تاسو تگوری ولا خمسة إلا هو سادسهم تاسو پینزش پکم اللہ دے تاسو تگوری ولی نا پوئے گے علیمم بذات الصدور دے تورش پکے چی تور میں گئے پتور تیارکے پتور کانی باندے روان دے رب العالمین دا دغمیگی دا دل او دماغ دا ارادینم خبردار دے چی چرت روان دے و سب سے روان